السلام عليكم ومرحبا بكم في وصفات روتينات آسيا. نتمنى تكونوا كاملين بخير على خير وبصحة جيدة ان شاء الله. اليوم جيتكم بواحد الكوتي اللي سهل ماهل في التحضير. ان شاء الله باليوم ما تعجزيش توجدي الكوتي في المنزل بطريقة سهلة، يعني في 5 دقائق كيكون موجود وكيبغيوه بزاف الدراري الصغار. نتمنى يعجبكم حتى نتوما ويعجب وليداتكم وتبقاو ان شاء الله توجدوه في المنزل. خليكم مع الطريقة ان شاء الله. Bonjour à tous et à toutes. Aujourd'hui, je viens avec une nouvelle recette. Donc une nouvelle recette de goûter. Donc c'est un goûter qui se prépare en 5 minutes. Donc ce qu'on appelle un goûter express. Très facile à préparer. Donc c'est des cupcakes au chocolat au mixeur. J'ai accompagné ces cupcakes avec un yaourt à boire, ce qu'on appelle Rai Bijamila, que j'ai déjà posté sur ma chaîne YouTube. Je vous mettrai le lien pour les personnes intéressées. Et puis voilà, c'est un goûter express. En 5 minutes, vous avez votre goûter. Alors, je vous laisse découvrir. Alors, pour notre goûter, donc ça va être des cupcakes au mixeur, facile, vraiment rapide. Donc, comme je vous ai dit, express. Donc, on prend les kissettes de votre choix. Et puis, on va commencer, Inch'Allah, la recette. Donc, il vous faut 2 œufs, 2 levures chimiques, un sucre vanillé, un verre d'huile, un verre de sucre, 2 verres de farine, du cacao en poudre pour donner la coloration. Et puis il vous faut de la crème liquide que vous pouvez remplacer avec d'un verre de lait si vous n'avez pas la crème liquide. Donc très facile, on prend notre mixeur et on va commencer à mettre nos ingrédients. كما شفتوا معايا طريقه سهله. خصكم هذوك لي كيسات اللي كديروا فيهم داك المادلين ديالكم. غادي نخصني 2 بيضات، 2 خميرات نتاع الكاطو، وحده نتاع الفانيي، وعندي كاس زيت، كاس سنيده، 2 كيسان فرينه. عندي هاد لا كريم ليكيد. اللي ما عندهاش لا كريم ليكيد تقدر تعوضها بكاس نتاع الحليب. وعندي الكاكاو المر، يعني الكاكاو بودره. وصافي غادي نهز الميكسور ديالي وغادي نديرهم ان شاء الله. تبعوا معايا الطبقات كاملين غادي نوريهم لكم. وكيصدق هذا الكيك لحقاش يعني فريمون كديروه في الميكسور كيطحن مزيان وناجح 100%. يعني ديروه سوا هكا انديفيديوال ولا ديروه في يعني كاطويه هكا كبيره. المهم درت لا كريم ليكيد، درت الزيت، درت السكر، غادي نزيد البيض. المهم العناصر كاملين غادي نديرهم دقه واحده وصافي. يعني كما قلت لكم اكسبريس، يعني في 5 دقائق كتلقي راسك وجدتي الكوتي واللي كيعجب بزاف الاولاد الصغار. ونتمنى تعجبكم هاد لا غوسيت. انا كندير هاد تقريبا دائما، يعني كنديرها سوا هكا سوا في مول كبير. خاطر نديرها بالشوكولاط، خاطر نديرها عادي، خاطر كل خطره كنضيف لها شي حاجه. واليوم نتقاسم معكم هاد نتاع الشكلاط لحقاش هي كيبغيوها بزاف الاولاد الصغار. نتمنى حتى نتوما غتعجبكم وتجربوها وتنجح معكم. لا كريم ليكيد بزاف اللي ما تكونش موفره عندهم، ديروا كاس حليب، وداك الكاس الحليب غادي تنقطوا فيه شويه الخل او الليم، تخليوه حتى يروب يولي بحال اللبن وتديروه. غتصدق لكم التورته ديالكم او هاد الكوب كيك ناجحه 1000%. كيعطي لهم واحد الهشاش وكيجيو ناجحين بزاف. المهم هادو كفكره وكنصيحه. وهنا غندير جوج حتى 3 ديال المعالق ديال داك الكاكاو المور. Donc dans mon mixeur, j'ai mis tous mes ingrédients et j'ai rajouté les 2 cuillères
de cacao et je laisse la farine pour la fin. Donc la farine, tout dépend de la marque, tout dépend de la marque de la farine. Donc ce que je vous conseille de mettre, c'est de faire au départ un verre de farine, vous mixez et ensuite vous rajoutez le deuxième verre au fur et à mesure. Par exemple, pour ma part, j'ai utilisé 2 verres de farine, mais bon, après, ça dépend de la marque de la farine. Quand je prends par exemple Francine, et j'en mets un verre et demi. Et quand je prends d'une autre marque, je mets 2 verres et c'est parfait. Donc tout dépend de la marque, comme je vous ai dit. Voilà, et on mixe le tout simplement. Je rajoute la levure à la fin et je laisse mixer comme ça 5 minutes. Et voilà, j'ai préchauffé mon four entre temps, donc à 180. Et puis on va laisser mixer tout ça et puis après on va mettre dans les caissettes et on va enfourner sans ouvrir le four et laisser cuire 10 à 15 minutes. فوالا كما راكم تشوفوا معايا العناصر ديالي درتهم كاملين وصافي. يعني داك كما قلت لكم هذاك الكاس ديال لا فارين، الكاس الثاني نتاع لا فارين غتبقاو تزيدوا شويه بشويه حتى تحصلوا على واحد الخليط يكون يعني نتاع داك الشيء نتاع المادلين. حقاش الفرينه كل لانه يعني النوع ديالها كل واحد مختلفين، كاين اللي كتشرب كاين اللي ما تشربش. دونك نروحوا بشويه بشويه مع الكاس الثاني. وفوالا من بعد ما تكون صافي الوصفه ديالنا واجده، سخنت الفران على 180 درجه وغادي نكبهم في هاد الكب كنديروا فيهم المادلين. فوالا خليته يطحن مزيان وصافي غادي نكبو ونديرو في الفران اللي كان سخون على 180 درجه. فوالا ساهلين فريمون كما قلت لكم، في 5 دقائق كيكونوا واجدين. ونتمنى حتى نتوما تجربوهم ويعجبوكم، وان شاء الله تكونوا استفدتوا حتى نتوما معايا. ونتمنى ديروا لي بارطاج باش حتى الناس يستافدوا كاملين. بزاف اللي ما عندهمش الوقت وكيبغيو يديروا الكوتي في المنزل وكيعكزوا عليه، ولكن بهذه الطريقه راه ما غاديش تعكزوا عليه، غادي يجيكم ساهل ماهل وتبقاو تصاوبوه دائما في المنزل. النساء اللي كيخدموا او ما يخدموش غادي ان شاء الله تلقاو لا سوليسيون لهذا البروبليم تاع لو كوتي. الدراري اللي كيبغوا لو كوتي بهذه الطريقه راه سهله اقتصاديه، بجوج بيضات تصاوبي ما شاء الله الكثير فريمون بجوج بيضات. فوالا نتمنى تعجبكم، واللي مازال ما تشترك في القناه نقولها مرحبا والف مرحبا. Donc voilà, on arrive à la fin. C'était notre recette du jour, très facile, donc des cupcakes en 5 minutes. Comme vous avez vu, c'est très simple. Donc une fois que j'ai allumé mon four, j'ai enfourné à 180 pour 15 minutes.